بلوچستان ہائی کورٹ ءِ پیسریگیں صوبائی وزیر محمد خان طور ءِ نااہلی کالعدم قرار دیگ بیتگ۔ چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس گل حسن ترین ءَ کیس گوش داشتگ۔ اے بینچ ءَ آرٹیکل 162 ایف ءِ ردا الیکشن کمیشن ءِ فرمان نامہ کالعدم قرار داتگ۔ الیکشن کمیشن ءَ محمد خان طور عطا منخیل ءَ جعلی ڈگری کیس ءَ نااہل قرار داتگ۔ لورالائی ءِ سیشن آمیدگس ءَ جعلی ڈگری کیس ءَ محمد خان طور ءَ 3 سال قید ءِ سزا۔ زانگ بہ بیت، پیسریگیں صوبائی وزیر محمد خان طور ءِ سزا ءُ نااہلی ءِ فیصلہ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ برطانوی ہائی کمشنر جین میریٹ ءِ گوشگ اِنت کہ موسمیاتی بدلی یک حقیقتے، ایشی ءِ ما دیمپانی ءَ کنگ ءَ ایں، حالانکہ پاکستان ءِ موسمیاتی تباہی ءَ ہچ کردار نیست۔ نٹ شیل ءِ ردا دی فیوچر سمٹ ءَ گوں تران کنان ءَ جین میریٹ ءِ گوشگ اِنت کہ پاکستان ءِ واستہ 5 سالہ کلائمیٹ ریزیلینٹ پروگرام ءِ اجرا کنگ بوتگ۔ کلائمیٹ ریزیلینٹ پروگرام ءِ واستہ 35 ارب کلدار ایر کنگ بیتگ۔ ڈپٹی کمشنر لاہور خدیجہ شاہ ءَ 30 روچ ءِ واستہ نظر بند کنگ ءِ فرمان شنگ کتگ۔ خدیجہ شاہ ءَ ایس پی کیٹ ءُ ڈسٹرکٹ انٹیلیجنس برانچ ءِ سفارش ءِ سرا نظر بند کنگ بیتگ۔ خدیجہ شاہ ءِ ہلاف مواد چار ءُ ٹپاس کنگ بوتگ اَنت، آ دوبر امن ءُ ایمن ءِ جاوراں نگیگ کت کنت۔ نوٹیفکیشن ءَ گوشگ بوتگ کہ امن ءُ امان ءِ جاورحال برجاہ دارگ ءِ واستہ خدیجہ شاہ ءَ 30 روچ نظر بند کنگ بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینئر وکیل لطیف کھوسہ ءِ گوشگ اِنت کہ نواز شریف ءَ بادشاہ سلامت ءُ چیئرمین پی ٹی I ءَ در کنگ ءِ واستہ یک اسکرپٹ ءِ سرا کار بوھگ ءَ اِنت۔ لطیف کھوسہ ءِ گوشگ اِنت کہ مارا آمیدگس ءَ چہ انصاف ءِ امیت اِنت۔ آئین ءِ سرا عمل کنگ بہ بیت، مہلوک ءَ آہانی بنکی حق دیگ بہ بیت۔ I am F ءَ گوں یک روچ ساری ءَ بوتگیں کول بند ءِ اثر پدر بوھگ ءَ اِنت۔ انٹر بینک ءَ مروچی ڈالر جھل کپتگ۔ انٹر بینک ءَ ڈالر 88 پیسہ ارزان بوھگ ءَ پد 286 کلدار 50 پیسہ ءِ سرا سر بوتگ۔ گوستگیں کاروباری روچ ءِ گڈسرا انٹر بینک ءَ ڈالر 285 کلدار 62 پیسہ ءِ سرا بند بیتگ۔ سرجمیں سندھ ءَ آیوکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ شپ سرد بوھگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا سندھ ءِ پٹی ءِ دمگاں مج تالان بیت۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ آیوکیں 3 روچ ءِ نیام ءَ موسم صاف ءُ ہشک بوھگ ءِ گمان۔ شہر قائد ءَ 4 کلومیٹر فی کلاک ءِ رفتار ءَ چہ گوات ہم کشگ ءَ اِنت، جبکہ نمبی ءِ کساس 54 درسد اِنت۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 20 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ جے یو آئی ءِ بنجاہی رہشون سینیٹر مولانا عبدالغفور حیدری ءِ گوشگ اِنت کہ پاکستان ءَ اے تاثر گیش بوھگ ءَ اِنت، بلوچستان ءِ مردم لوٹاں بہ باں، موسم ءِ حساب ءَ وتی نظریہ ءَ بدل کناں۔ بلوچستان ءَ موسمی سیاست بندات بوتگ، موسمی مردم موسم ءِ ودار ءَ اَنت۔ موسم ہما نیمگ ءَ وش بیت، ہما نیمگ ءَ بال کناں۔ کوئٹہ ءَ تندور ایسوسی ایشن ءِ نیمگ ءَ گوستگیں 7 روچ ءَ برجاہیں ہڑتال ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ ہالانی ردا تندور ایسوسی ایشن ءِ نیمگ ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ نان ءِ نہاداں کم مقرر کنگ ءُ کاروائیانی ہلاپ ءَ تندور بند کنگ بوتگ۔ آل بلوچستان ٹرانسپورٹ ایکشن کمیٹی ءِ گوشگ اِنت کہ پیٹرول ءِ نہاداں 2 کلدار ءِ کمی گوں ٹرانسپورٹراں مزنیں کلاگے، سرکار ءَ مہلوک ءَ ایرت داتگ، مہلوک ءَ ملک ءَ گران نہادی ءِ سبب ءَ تکانسر اَنت۔ میان استمانی نہاداں تیل مزنیں کساس ءَ کمی بوتگ، بلے پاکستان ءَ ایوک ءَ 2 کلدار کم بوتگ۔ بلوچستان عوامی پارٹی ءِ صدر سردار صالح محمد بھوتانی ءِ گوشگ اِنت کہ بلوچستان عوامی پارٹی مئے گل اِنت، دگہ گلاں روگ ءِ گپانی تہا ہچ وڑیں راستی نیست۔ بلوچستان عوامی پارٹی ءِ یلہ دیگ ءُ دگہ گل ءَ ہوار بوگ ءِ دروگیں ہالاں رد کنیں۔ بلوچستان عوامی پارٹی صوبہ ءِ نمائندہ گل اِنت۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءِ گوشگ اِنت کہ ریاست چمن ءَ نندانک جنوکانی لوٹ ءَ بہ منیت، جیڑہ گوں گپ ءُ تران ءَ بہ ٹہینیت۔ چمن بارڈر مہلوک ءِ بیپار ءِ یکیں وسیلہ اِنت۔ ما انگریزانی گلام جوڑ بوہگ ءِ واستہ جنگ نہ کتگ۔ نصیر آباد ءَ کونگو وائرس ءِ گرودار کنگ ءِ واستہ ڈیرہ مراد جمالی اسپتال ءَ کونگو وائرس وارڈ جوڑ کنگ بوتگ، بلے دومی نیمگ ءَ ضلع انتظامیہ ءُ محکمہ حیوانات ءِ نیمگ ءَ کونگو وائرس ءَ چہ رکھگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ صحبت پور ءَ گوستگیں دور ءِ سرکار ءَ کروڑاں کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بوتگیں جوڈیشل کمپلیکس سرکار ءِ نادلگوشی ءُ ضلعی آفسرانی نادلگوشی ءِ سبب ءَ کار ٹھیکیدار ءَ نیم بندگ جوڑ کتگ ءُ یلہ داتگ۔ چریشی ءِ سبب ءَ اسکیم ءِ زوال بوہگ ءِ ترس اِنت۔ حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ گوشگ اِنت کہ مکران ءِ مردم مشکل ءُ جنجالانی آماچ اَنت۔ بارڈر بند کنگ ءِ پندل سازگ بوہگ ءَ اِنت۔ یک رندے پدا مہلوک چیک پوسٹانی سرا تنگ کنگ بوہگ ءَ اِنت۔ حق دو تحریک مکران ءِ درستیں سیٹانی سرا گچین کاری ءَ بہر زوری۔ تربت یونیورسٹی انتظامیہ علم دژمنی کنگ ءَ اِنت۔ سانگھڑ ءِ دمگ گلشن ٹاؤن ءَ چہ بنکی آسراتی ءَ چہ زبہریں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دمگ ءَ ہچ وڑیں آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ ورگی آپ ءُ اے دگہ آسراتی نیست۔ شہداد کوٹ ءِ ٹراما سینٹر مہلوک ءِ واستہ کارآمد نہ اِنت۔ ٹراما سینٹر ءِ ماڑی گوستگیں بازیں سالاں پیسر جوڑ کنگ بوتگ۔ بلڈنگ غیر فعال اِنت، پرشت ءُ پروش اِنت۔ شہداد کوٹ ءِ مردم ویل ءِ آماچ بوہگ ءِ سبب ءَ لاڑکانہ، سکھر ءُ کراچی ءَ ریفر کنگ باں۔ اوستہ محمد ءِ ضلعی ءُ تحصیل انتظامیہ گران نہادی ءِ گرودار کنگ ءَ بے سوب بوتگ۔ آئی ءِ سبب ءَ نیزگار ءُ ہاسکار پوریاگر طبقہ گران نہادی ءِ سبب ءَ تکانسر اَنت۔ سرکار ءُ ضلعی انتظامیہ گران نہادی ءِ گرودار کنگ ءِ واستہ عملی گامگیج بزوری تاکہ نیزگار ءُ پوریاگر طبقہ نپ چست بکناں۔ اداروکی مزن وزیر ءُ آئی ءِ کابینہ ءِ مال ءُ مڈیانی تفصیل پدر بوتگ اَنت۔ مزن وزیر ءِ گورا 10 تولہ طلا، ایشی ءِ مالیت ایوکا 80,000 کلدارے۔ رسانکدر ءِ ردا اداروکی حکومت ءِ نیمگ ءَ چہ پدر کتگیں اثاثہانی تہا انوار الحق کاکڑ ءِ مجموعی وڑاں 4 کروڑ 81 لکھ 82 ہزار 580 کلدار اَنت۔ آئی ءِ مال ءُ مڈیانی تہا 20 ایکڑ وراثتی کشت ءُ کشار مڈیاں، ہمائی ءِ مالیت 80 لکھ کلدار اِنت۔ پاکستان چاگی مائننگ لمیٹڈ ءَ 50,000 کلدار ءِ شیئرز اَنت۔ دو بینک ءَ 2 کروڑ 20 لکھ کلدار ہست اَنت۔ دومی نیمگ ءَ اداروکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ءِ پدر بوتگیں مال ءُ مڈیانی تفصیلات ءِ ردا آئی ءِ گورا ملتان ءَ 2 کنال ءِ لوگ اِنت۔ ملتان یونائیٹڈ مال ءَ 2 کروڑ 50 لکھ کلدار ءِ فلیٹ، اسلام آباد ءَ 3 کروڑ 12 لکھ کلدار ءِ لوگ، جبکہ کوئٹہ ءَ 1 کروڑ کلدار ءِ مالیت ءِ پلاٹ ہم ہست۔ آئی ءِ لائیو اسٹاک ءِ مالیت 6 کروڑ 97 لکھ کلدار اَنت۔ ایبٹ آباد ءَ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ گوشگ اِنت کہ کسی ءَ دومی رند ءَ گڑا کسی ءَ چارمی رند ءَ مزن وزیر جوڑ کنگ ءَ چہ گہتریں من ءَ موہ دیگ بہ بیت۔ ایبٹ آباد ءِ پیپلز پارٹی ورکرز کنونشن ءَ گوں تران کنان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی محدود طبقہ ءِ مردمانی پارٹی ایں، ایشی ءِ سیادی لس مہلوک ءَ گوں مھکم ایں۔ سئے نسلاں چہ پیپلز پارٹی پاکستان ءِ ہزمت کنگ ءَ اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ وتی ہفتگی میڈیا بریفنگ ءَ گوشتگ کہ ما انٹیلیجنس ءِ سرپدی ءِ سرا افغانستان ءِ عبوری سرکار ءَ ناشرکارانی بنجلانی ہلاف گامگیج ءِ گوشتگ۔ پاکستان کالعدم ٹی ٹی پی ءِ ہلاف ترندیں گامگیج لوٹی۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءَ چہ 58,368 مردم سیمی ملک ءَ شتگ اَنت۔ اداروکی بنجاہی ہزانگ ءِ وزیر ڈاکٹر شمشاد اختر ءِ گوشگ اِنت کہ اسٹیٹ بینک ءِ زر مبادلہ ءِ ذخائر 4 ارب ءَ چہ گیش بوتگاں، 7 ارب ڈالرز ءَ چہ سرگوزگ بوتگاں، I am F programme ءِ سرا عمل کنگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ اے پروگرام ءِ سرا عمل ءَ پد I am F ءَ چہ 7 ارب ڈالرز ءِ پروگرام زورگی اَنت۔ پاکستان وتی زر مبادلہ ءِ ذخائر ءَ مھکم کنگ ءَ اِنت۔ مسلم لیگ نون ءِ رہشون جاوید لطیف ءِ گوشگ اِنت کہ چہ لیول پلینگ فیلڈ اشاں 2018 ءِ وڑا لوٹیت۔ کسے دل ءِ سرا دست ءَ ایر بہ کن، بگوشیت کہ نواز شریف ءَ گوں ثاقب نثار ءَ زوراکی نہ کتہ۔ جاوید لطیف ءِ گوشگ اِنت کہ بشرا بی بی ءُ فرح گوگی ءَ 4 سال ءَ داں ملک لٹ ءُ پل کت۔ آئی ءِ وکیل جیل ءَ چہ در کئیت ءُ گوشیت کہ اسٹیبلشمنٹ ءِ پادانی کپگ ءَ ساڑی آں۔ 2 ماہ ءِ تہا مارا سزا دیگ بوتہ۔ چہ ایشی ءَ آمیدگس ءِ پروسس گوشاں۔ جیکب آباد ءَ مزدا گاڑی ءِ ڈک جنگ ءَ چہ یک زالبولے بیران، لاش سول ہسپتال ءَ سر کنگ بیتہ۔ تھانہ آباد ءِ سمسرا مزن دگ ءَ مزدا گاڑی ءِ ڈک ورگ ءَ چہ زالبول وزیرہ انڑ ہما دمان ءَ بیران بوتہ۔ ویل ءَ پد مزدا ڈرائیور جستگ۔ زالبول ءِ لاش ہژدری کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔